بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونستهديه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. نشهد يا رسول الله أنك قد بلغت الرسالة وأديت الأمانة ونصحت الأمة وكشفت الغمة وجاهدت في الله حق جهاده حتى أتاك اليقين من ربك، فصلوات ربي وسلامه عليك وعلى آلك وأصحابك ومن اهتدى بهديك واستنى بسنتك إلى أن يرث الله الأرض ومن عليها وهو خير الوارثين. أما بعد، قال خشكو برا البراهية هي بيامش خدي تعالى أوا رب العالمين ما ودي بابت ما وكسو كارت ما وهر كسك حق السر ما هبي دم دعابو بكين. يا ربي تو هم ياش أهل بحشت حساب بكي. يا ربي تو هم ياش طنقاويا ونخوشي الدنيا وقيامة بارزي. يا ربي تو چاوى أهل إيمان المزقفت كنت يوصل ديوان پیغمبري صلى الله عليه وسلم بحشت دا ما هم ياشاد وبختور بكي. يا ربي تو خوش يا خو امنه يا خو تنه يا خو بخيت كردستان دا همي ولاتت بسلمان دا. يا ربي تو مبكي برايت ايك برايت ايمانك والدنيا دا مفايجه بين وقيامت دا جي مفايجه بين. قال خشكو برا پیغمبر صلى الله عليه وسلم حديثك داد بيجيت الحلال بين والحرام بين وبينهما أمور مشتبهات لا يعلمهن كثير من الناس. پیغمبر عليه الصلاة والسلام بيجيت حلال يدياره واشكرايه وحرام جي يدياره واشكرايه. اتما بين وان هر دو تشتا تشتكي هيد بين متشابهات، يعني البرخلكيت آلوز نزانن كا اواد كويتت خانه حلالی دا اند خانه حرامی دا. بس نابجید خلق همي نزاني. پیغمبر عليه الصلاة والسلام بجید لا يعلمهن كثير من الناس، اغلب خلق نزانيت. يعني هكي ايك اهل علمي نبيتن نشد بيجيتن اوه درسته آن یا خلطه اوه حلال آن اوه حرامش، بل هندت بيجيتن پیغمبر صلى الله عليه وسلم لا يعلمهن كثيرا من الناس. فمن اتقى الشبهات، اگر تشتكي تنظني حلال آن حرام اصل تدا انسان شوابد. فمن اتقى الشبهات فقد استبرأ لدينه وعرضه وماله. اوه خوشوان تشتات بشيت پارێزیتن، اوی دین خوا، ایمان خوا، نامیس خوا، مال خوا پاراست. فمن اتقى الشبهات فقد استبرأ لدينه وعرضه وماله. ومن وقع في الشبهات وقع في الحرام. اوی چی تتوی و میدان داجی دنیزی که حرامی بید، چکو دی توشی حرامی بید. نمونك جيت إني تم پیغمبر عليه الصلاة والسلام بجيت كالراعي يرعى حول الحمى يوشك أن يرتع فيه. چاوه اگر ایک شوان بیتن و پزها بیتن، اگر چیت بر سنورت بستانت خلکی پزا تهندیت ایک دو کشناف وی سنوری در باز بون چونت ناف عرده وی خدان ملکی دا و ملکی وی چران. جاش برهندی چاوه تویت توش سنورت خلکی و آخا خلکیش بستانت خلکی بازی خواب ده پاش دا ضرر نگین خلکی. هر هو تویت انسان خوش سنورت حرامی حدودت حرامی بدت پاش. شبهات منطقه كت ما بين حلال و حرامی دا و کی سنورت یتویت انسان دائما خلویره بارزیتنش. برهندت بجد كالراعي يرعى حول الحمى يوشك أن يرتع فيه ألا وإن حمى الله محارمه. وسنورة خود تعالى أو حلال وحرام بجاش برهند إنسان تبيت خواب بارزت. بشتين يشد بجد پیغمبر عليه الصلاة والسلام ألا وإن في الجسد مضغة إذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا وهي القلب. وبشتين يجي پارچه گوشته که احتمال تجی لپی مروفی جی نبیتن، بجید اگر او گوشت یا باش بیتو یا قنج بیتن لش خریه باشه و یه قنجه، اگر او پارچه گوشت یا خراب بیتن لش همید خراب بیت، او جی دله. اگر دل انسان یه پاک بیت، یه پاکش بیت، یه سلیم بیتن، Îman tê de hebî, teqwa Xwedê Teala tê de hebîtin, leş hemî dê êmin bîtin. Çiku ew dil eger tu ji menteqa şubuhata, ew sinor ewê di mabeyna helal û heramî de, eger tu nêzîk bûy, dil eger yê paqij û bijîn û û pak bîtin, dê te ji wê menteqê de te paş. Nahêlî tu biçiye di heramî de, hema li wê menteqê jî tu dê zivirîye be. Bes eger dil yê xirab bîtin, dê ji wî sinorî jî mirovî derbas kete di nav heramî de wel'iyadu billah. Aha ji ber hindê gelek geleka fere însan xulqek ji exlaqê pêxemberî tûrek û edebek ew ê pêxember sallallahu aleyhi we sellem nîşa îmandara det ku el-wera. Wera mirovî hebîtin. Wera wekî Ebu Hureyre rehmeta Xwedê Teala lê bîtin. Dibêjîtin Culesa Allah yewm el-qiyame ehlul wera. Bêjit kîne ew ê li dev Xwedê Teala li dîwana Rabbil Alemînî tirîn nexwarê ehlul wera. Ew in ev ê ev exlaqa li dev hey. Culesa Culesa Allah gaden ehlul wera'i ve zuhd. Ew ê li dev Xwedê Teala tirîn nexwarê roja qiyametê kîne Xudanê xwe û vî exlaqî ne, evê zahid û evê ehlê were'ê. Îca ji ber hindê însan bihêt bizanîtin ka were' çi tişt e. Were' ewa Pêxember sallallahu aleyhi ve sellem berê me detê. Û ewa ev hedîse berê me detê. Û ewa Quran û jiyana Pêxemberê berê me detê ku ev exlaqe li def me hebîtin ka ev tişte çi ye, ulema çi dibêjin derheqê were'ê de. الورع وەکی دبێژن تعریفه هو النظر في المطعم واللباس وترك ما به بأس دبێژیتن تۆ سەحکەیە خواردناخە و ڤەخواردناخە و جل و بەرگێت خوە ئەڤە کو ظاهرێ تشتیە تو سەحکەیە کە ئەو تشتیە حەلالە ئان یە حەرامە ئشنی وی تشتی کادێکەی ئان نەکەی هەکە تە شک تێدا هەبیت کو ئەڤ تشتە یە درستە ئان درست نینە تڤیت تو بهێلیش بەر هندێ دبێژیت وە ترک ما به بأس وقیل تجنب الشبهات ئەگەر تشتێک دلێ تەدا خورینە کەتە تێدا تە نەزانی کا یا درستە ئان یا خەلەتە خۆش وی تشتی بدەیە پاش وە مراقبە الخطرات ئەو هزر و تەخمین ئەوێت کەڤنە سەر دلێ مروڤی دا ئەگەر تو بزانی دێتە بەرەف حەرامی دا بەت ئیکسەر وی تشتی قەتع کە. تایبەت ئینسانێ گەنج و جحێل ئەگەر هزرێت وی چوونە بەرەف تشتێکی حەرام ئێکسەر تبێت وی هزرێ قەتع کەن هەکە ئەو هزر ئیحتیمالە وی تووشی گەلەک نەوعێت گونەهێت دیتر بکەن تووشی نەزەرێ بکەن تووشی والعیاذ بالله زنایە بکەن تووشی گونەهێت گەلەکێت مەزن بکەن ئاهش بەر هندێ هێشتا هزر تسەرێ مروڤی دا تبێت مروڤ قەتع کەتن و نەهێلیتن مەزتر لێ بهێتش بەر هندێ بێشت ومراقبة الخطرات وقیل و هندەکا چ گۆتی؟ گۆتی ترک ما لا بأس به حذرا مما به بأس هەکە تشتێکی تو بزانی حەرام ژی نینە بەس ئیحتیمالە ئەو تشت بەرێتە بدەتە تشتێکی گونەه و مەعسیەت تێدا هەبیتن دیماهیکێ ئاش ئەولی ڕێکێ ببڕە اش ئەولی ڕێکێ ببرە نەهێلە تو بچی و بگیهیە وێ گونەه و وێ مەعسیەتێ کە کەس والعیاذ بالله ئێکسەر ناچیت زنایێ بکەتن ئەولی دێ هزرەکێت سەرێ خوەدا کەت دێ نەزەرەکێ کەت دێ گڕنژینەک و کەنینەکێ پ ئێک و دو کەن پشتینگی دێ لی ئێک گەل ئێک و دو ئاخڤن و پشتینگی دێ مەوعد دادەنێ ئێک و دو حەتا دگیهیتە والعیاذ بالله گوناها مەزن بەس هەکەش ئەولی ئەو هزر ئینسانی نەکرە سەرێ خوەدا ئەو ڕێک هەمی قەتع کرد ئەو ڕێک هەمی پچان نەگەهشتە گوناها مەزن بەس ئەگەر ئەوە ئەولی کرد یا دوێژی دێ دیف داهێت یا سیێژی دێ دیف وەکی وەری سەکیە ئینسانت کێشیت حتا دگیهیتە گوناها مەزن والعیاذ بالله ئاش بەر هندێ وەرع ئەوە ئش ئەولی ئینسان ڕێکا گونەهێ و ڕێکا حەرامی بچینیتن و قەتع کەتن و دیفدا نەچیتن ئش بەر هندێ پێغەمبەر صلی الله علیه وسلم ات حدیثەکێدا بێشتە ئەبو هورەیرە وەکن وەرعا تكن أعبد الناس وكن ورعا تكن أعبد الناس تدوێتش هەمیا پترتر عبادت و طاعت بی تدوێتش هەمیا پترتر لدەف خودی تعالی بهێنیە یاسین کو ئینسانێکی عەبدینیا خودی تعالی کەی پێغەمبەر صلی الله عليه وسلم دبێشتە مەکون وەرعا ئەها ئەشوان مرۆڤا بە ئەوێ خو خو گەلەک جارە حەلالی ژی خۆژێ دەنە باش هندێک هندێک نەوعێ حەلالی ترسن نەکو بگەهنە حەرامەکی. Gelekî sehaba digotî kunna nede'u tis'et e'şar el helal. Yanî not sedê ez zanim ev tiştê yê helal e, deh sedê îhtîmala heramî ya tê de hey. Sehaba ew tiştî dihêla ji tirsê dihên dêne ku heram bigihte wan. Em heke deh sedê bizanîn tiştê helal e, not sedê yê heram e, dê xwe tûşî wê kî. Bes hêcetek me divê da bizanîn ev tiştê yê dirist e, da wî tiştî bikey. Were ew e ku tu xwe gelek new'ê helalî xwe jê bideye paş da tu jî heramî nebî. Aha ji ber hindê dibêje heke te vê mirovekê abid pêye niyasîn dev Xwedê Teala, mirovekê teqwa pêye niyasîn dev Xwedê Teala kîşka be, aha ji hindê be mirovekê weri'be xwe ji gelek xeletiya û gelek tiştê ku heram jî nebîtin xwe jê bide paş da tu jî heramî nebî. Da tûşî heramî nebî. Çunku em heke pey sehkînî ew tiştê me hey çi ye? Me helalê hey şerîetê de û me heramê hey. Me mustehebbê hey.